Salam alaikum. Je produis, complète avec, sous, vers, dans, sur. عندنا هنا واحد الكلمات خصنا نعمروا بهم هاد الفراغات ديال هاد الجمل، ولكن قبل ما غنعمروا هاد الفراغات غنعرفوا المعنى ديال كل وحده. سو هي تحت، vers نحو او لا في اتجاه، dans في، sur على. La bouteille d'eau est la table. قنينة الماء فوق الطاولة. Et sur la table. Ces animaux vont les cours d'eau. لأن الحيوانات مشاو في اتجاه منبع الماء. إذن vers les cours d'eau. Les nuages se forment le ciel. السحب تتكون في السماء. إذن dans قلنا في هي dans. La glace font l'effet de la chaleur. الثلج أو الجليد، الثلج هو لا نيج، إذن لا glace هو الجليد. font ينصهر ماشي يدوب، ينصهر، حيت كاين الفرق ما بين الانصهار والذوبان. لا glace font تحت تأثير الحرارة. إذا بفعل تأثير الحرارة أو لا تحت تأثير الحرارة sous، قلنا تحت هي sous l'effet de la chaleur. Ma dictée, écris ce que te dicte ton enseignant. إذا هنا الأستاذ غادي يطلب من التلاميذ أنهم يديروا ديكتي في الكلمات اللي سبق لهم شافوا، بحال مثلا l'eau solide مثلا vapeur مثلا liquide voilà l'effet du soleil. هادو بضع كلمات اللي سبق للتلاميذ انهم شافوهم. نشوفوا هنا poésie. Je dis une poésie. La verse هي هطول المطر. Un arbre tremble sous le vent. Les volets claquent. Comme est la pluie, l'eau fait des flaques. Des feuilles volent sous le vent qui les disperse. Et brusquement, il pleut à verse. Un arbre tremble sous le vent. يعني الشجرة تترتجف، يعني تتحرك بفعل الرياح. sous le vent يعني بسبب الرياح هي اللي كتخلي ديك الشجرة تتمشي وتجي. les volets claquent. les volets هما مثلا النوافذ ملي كيجي داك الرياح كتبدا تخبط بحال هكا، بحال هاد الشباك هذا بفعل الرياح كيبقى يضرب في الحائط. comme est la pluie, l'eau fait des flaques. يعني ملي ينزل هذاك المطر الماء كيدير البركه. des feuilles volent sous le vent qui les disperse. يعني الأوراق كتطير بمهب الريح وكتناطر. et brusquement il pleut à verse. وفجأة كيسقط أو لا كيهطل المطر بغزارة. نعاودو التكست نقراو. la verse. Un arbre tremble sous le vent. Les volets claquent. Comme il a plu, l'eau fait des flaques. Des feuilles volent sous le vent qui les disperse. Et brusquement, il pleut à verse.
هكا نكونوا سالينا التمارين ديال صفحة 134. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.